بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 4 تاریخ ذی القعدہ شریف دی، 2 تاریخ مئی دی اور 19 تاریخ ویساکھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ ڳالھ اے ہے کہ تہاکوں سب کنوں پہلے جمعہ شریف دی مبارکباد ہووے۔ اے غریبیں دا حج ہے، جمعے دا ݙینہوار ہے جیڑھا۔ تساکوں اللہ کریسی نصیب تھیا ہوسی۔ میں ولا آہدا رہنداں، دعا منگی کرو ہر کہیں دے واسطے۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ہک حیرت انگیز ڳالھ ݙسیساں، تساں او لازمی سݨسو۔ ٻی ڳالھ ہے کہ تہاکوں تھوڑا جیہاں سانگھڑ ضلع دا اندرون شہر دی، یعنی ان سائیڈ ونڄ کے تہاکوں سیر کرویساں۔ تھوڑا جیہاں تساں اوندی حالت زار کوں ݙیکھسو ذرا ہک۔ اوں کنے پہلے ڳالھ ہک تہاکوں ݙساں کہ ہک ایسا شہر، ہک ایسے ملک دا شہر، بلکہ جینکوں آپ کنے پنج گنا وݙا ملک جنگ دیاں دھمکیاں ݙیندا کھڑے، تڑیاں ݙیندا کھڑے۔ اور او شہر سرحد کنوں صرف 90 کلومیٹر پرے ہے، یعنی سرحد دے بالکل قریب ہے۔ کیا اوں جنگ دے اثرات یا اوندا خوف کہیں قسم دا، کہیں قسم دا ݙر اتھوں دے لوکیں اچ پاتا ویندا ہے؟ ملک، میں ولا سݨ گھنو کہ پنج گنا آپ کنے وݙا ملک، سرحد کنے صرف 90 کلومیٹر دے فاصلے تے جیڑھا شہر ہے، اوندی کیفیت کیا ہے، تساں اے تھوڑا جیہا ݙیکھ گھنو۔ ݙیکھدے وے، معمولات زندگی نارمل، ہر شے اونویں رواں دواں، کاروبار تھیندے پن، چہل پہل ہے پئی، آ ونڄ ہے پیا، سارا کجھ فٹ ہے، الحمدللہ نارمل ہے۔ اللہ سارے پاکستان دی حفاظت کرے۔ ہݨ میں تہاکوں او عجیب وکھری ڳالھ ݙسݨ والا واں، جیڑھی دا شروع وچ ذکر کیتا ہم۔ او ڳالھ بعد دے وچ کریندوں، تساں پہلے چھوٹا جیہاں کلپ ݙیکھ گھنو۔ ایں ویڈیو دے وچ نظر آوݨ والیاں دکانیں کوں اگر ڳݨ سڳدے ہو تاں ڳݨا ہے۔ میں جیویں ڳݨین او انہیں دی تعداد اتے لکھی کھڑی ہے۔ تساں اے ویڈیو کلپ ݙیکھو۔ کلپ ݙیکھو۔ اے ہکے بندے دیاں دکاناں ہن ساریاں۔ ایندے پچھوں جیڑھی زمین ہے، او وی ہوں بندے دی ہے پئی۔ او آباد ہے زمین، اڳوں صرف دکاناں بݨایاں ہن تے پچھوں زمین دے وچ کھیتی باڑی تھیندی ہے۔ اوں بندے کوں میں ݙٹھے، جیڑھے ویلے اونکوں ݙیکھو، دل آہدے کہ اینکوں 10 روپے ݙیویجن چا۔ کوئی پھوت کائنی، کوئی ٹور کائنی، کوئی ایکسٹرا پروٹوکول کائنی، کوئی کشا کائنی۔ ولا جیڑھی عجیب ڳالھ ہے اور حیرت انگیز ڳالھ ہے، او اے ہے کہ ایں بندے دی اولاد کائنی۔ اللہ تعالیٰ اولاد نہیں ݙتی، اتنی ساری جائیداد ہے، پتہ کائنی اے کینجھے استعمال اچ آنیسی، کیا کریسی ایندا۔ اللہ دے کم ہن، لیکن اے سارے ہن تاں اللہ دے کم، لیکن ایہا جائیداد جیڑھی ہے نا، اوندے باقی بھرا تے ہن، انہیں دے درمیان شاید فساد دا سبب نہ بݨے۔ اللہ تعالیٰ خیر کرے۔ جے اللہ تعالیٰ ایہو جہاں رزق ݙیوے، تاں ولا اپݨے اتے کم از کم خرچ کرݨ دی توفیق تاں ݙیوے۔ تساں ولا اے بآسانی سمجھ سڳدو کہ اگر اے بندہ اپݨے اتے خرچ نہیں کریندا، تے ٻنہیں دے اتے خرچ کائنا کریندا ہوسی۔ میں ݙسیندا ڄلاں، اے دکاناں جتنی وی ہن، انہاں دا کم از کم کرایہ 8000 روپے ہے۔ کجھ اتے دیاں وی ہن دکاناں، کجھ 8 کنے تلے وی ہن۔ اگر ایوریج کرایہ کڈھیا ونڄے تے 8000 روپے کرایہ بݨدا ہے۔ اللہ تعالیٰ تہاکوں وی دریہہ رزق ݙیوے، تہاکوں سلامتی ݙیوے، تہاݙے مال اچ برکت ݙیوے، تہاݙے یاریں دوستیں دی خیر ہووے، تہاݙی اولاد دی خیر ہووے، سڄݨیں دی خیر ہووے۔ جتھاں وسدے پیو خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں ہک ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔